مولا تباهه ڪري ڇڏين. اهڙو بڻا ماربو آ، نه ڏوهه نه گناهه، مري وياسين. اهو وري ڪهڙا جمعو آيا؟ ها جمعو اچي. اڙي گلو ڇا ٿيو اٿئي؟ ڇا چلائي ويٺو تو زور ڏين؟ ها اڙي بس يار نه پڇ ڀيڻا، ماري ڇڏين پوليس وارن. تون ويهه هيڏانهن جهل دٻ، اڃا ٻاهر نڪر، ويهان ٿو. پوليس وارا نه سڌرندا، پاڪستاني پوليس نه سڌرندي. توکي وري چانهه جي لڳي آ اچي، هيڏي مان مران پيو ٿو زور ته ڏي. يار مان به ڇا ڪيان، هوٽلون ئي سڀ بند لڳيون پيون آهن، ڪا شيء ئي ڪونهي. ها ڏي حوال، توسان وري اهو ڪيئن ٿيو سين؟ جڏهن لاڪ ڊائون لڳو پيو آ، ٻاهر ڇا جي لاء ٿو نڪرين ڙي تون؟ اي چپ ڪر ڙي، ڳالهه گهڻي آ. اي ايڏو ماربو آ پوليس وارن هڻي تباهه ڪري ڇڏيو. چانهه چوان ٿو ڪنهن کي. اڙي ڇورا هيڏي چانهه ڪرائي اچ ٻه ڪوپ. اڙي ٻڌ ته سهي ڪيني جا اچي دانهون ٿو ڪري هيڏيون ڀيڻا. اي هتان ويم يار پيڪيج پورو ٿي ويو واٽس اپ جو، مان چيو ڏسان وڃي ڪو واٽس اپ جو پيڪيج ڪرايان ته ڪو سنگت ساٿ کي ته ڪو ميسيج وغيره ڪيون نه، پر ڇا ڪيون جيئن بس ٻاهر وڃان ته تيئن ئي پوليس وارن ڏٺو ته ائين اچي پويان پيا، ڊز ڊز ٿي وئي، بيهاري ڪري ويل ڪري ڇڏين منهنجي لاء. هڪ ڄڻي کي پنجن ڄڻن اچي وتو، ماري ڇڏيون سڀ، پٺي بٺي سجائي ڇڏي اٿن. ڏس ته سهي ڏنا ٺهي ويا هوندا. صبر ڪر صبر ڪر، چانهه پيئون پوء ڏسائين ٿو ڏسائين ٿو، صبر ڪر. لاڪ ڊائون لڳو پيو آهي ته توهان ڇو ٿا نڪرو؟ جڏهن حڪومت جهلي ٿي ته توهان حڪومت جو ساٿ ڏيو نه. هينئر هيڏو وائرس لڳو پيو آهي، تون ڇا جي لاء نڪتين ٻاهر ڀيڻا؟ پوء نڪرندي ته موچڙا کائيندين نه. اڙي ڀيڻا غريب ماڻهو ڪيڏي ويندو تيستائين ڀيڻا اهي 100 روپيا هو سو به پيڪيج ۾ پورو ٿي ويو هاڻي ڇا ڪيون غريب ماڻهو ڪيڏي ويندو ڀيڻا سڄي حڪومت لاڪ ڊائون بس ڪري ڇڏيندي ته ڪيئن هلندو گهر غريبن جو اهو نٿو سوچين. ها يار اهو ته آهي واقعي پر اهو تون نه نڪرڻو هو توکي ٻاهر هن ٽائيم يار سختي گهڻي لڳي پئي آ. اڙي پيڪيج ته ڪيان اڙي سنگت ساٿ سان ڳالهايان ته سهي ڀيڻا. اڙي لک جي لعنت اٿئي ڀيڻا هي ڀيڻ لاڪ ڊائون لڳو پيو آ توکي پيڪيج جي اچي لڳي آ توکي هينئر تون نيٽ هلائيندين. اڙي سوشل ميڊيا جو دور لڳو پيو آ اڙي سوشل ميڊيا هڪڙو ٻاهر نٿا وڃون ٻيو گهر ۾ به انٽرٽينمينٽ نه ڪيون ڇا. مون کي ته ٽچ موبائل وڻي ئي نه، سوشل ميڊيا وڃي ڌوڙ پائي پادر کائي آيو آهين هينئر هيڏا. اها سوشل ميڊيا هينئر توکي ڪم ايندي ڙي ڀيڻا. چانهه ته ڪونه آئي. اڙي هن جي لاء چانهه کڻي اچو ڀيڻا مري ٿو پيو، چانهه کڻي اچو جلدي. اڙي باقي ڇا ڪيون ڀيڻا، سوشل ميڊيا ڪم نه ايندي ته ڇا ڪندي. اڙي يار واقعي ڏاڍو ڪٽيو اٿني. اي ها باقي اها ڳالهه آهي يار هروڀرو ماڻهن کي جيڪو ڪٽين ٿا نه اهو ڀلو ڪم ناهي. اهو پوليس غلط ٿي ڪري پئي. اڙي هوڏانهن عمران خان ٿو چئي ته لاڪ ڊائون ختم ٿئي وري هيڏانهن سنڌ وارا ٿا چون ته لاڪ ڊائون ختم نه ٿئي. هاڻي ڪو ڪنهن جي ڳالهه مڃون اسان. پهرين پاڻ ۾ ته ٺهن پوء ته ٻي ڳالهه ڪن نه. پهرين پاڻ ۾ ئي ناهن ٺهيل ته ملڪ کي ڪيئن هلائيندا. ها يار ٺهيل ته پاڻ ۾ ناهن وري ملڪ کي آئونٺو هلائيندا يا. اهڙا سياستدان ها ته پوء ٻيڙي ٻڏل ها بس پاڪستان جي. اي مان ٿو چوان هڪ دفعو رڳي مون کي وزير اعظم ڪن مان هن پوليس جو نامو نشان مٽائي ڇڏيان پوليس هجي ئي نه پاڪستان ۾. هڪڙو دفعو رڳي اهو مون کي وائرس هٿ اچي وڃي ته مان هن کي ڏسان ته اهو ڪيئن ماڻهن کي لڳندو آهي. ڪو وائرس ڪونهي بس هروڀرو ئي ڊرامو ٺاهيو اٿن اهو. اڙي ائين نه چئو اهو وائرس آهي چريا ڀيڻا چريو ٿيو آهين ڇا باقي هروڀرو ملڪ بند هروڀرو ملڪ بند ڪندا باقي. اڙي سڄو ڊرامو اٿئي سڄي بڪواس آ مڙئي پئسا ٿا ڌڪين ويٺا. ٻاهرين ملڪن تان کان ته ڦڙن قرض لاهن، باقي ڪوڙ آ سڄو. الاڙي. ڙي ڇورا چانهه کڻي چو. تون وري گڏ هوندو آهين جو توکي خبر آهي ايڏي. هيڏر سڀ شيء کپي وئي. چون ٿا وري 12,000 ڏينداسين. 12,000 به آئونٺو ٿا ڏين. هينئر تائين ته ڪونهن پڳا. غريبن ميسيج ڪيو اهو به رپلائي به ڪونه آئي ڪا به نه ڪوئي پئسا. هي لاڪ ڊائون کان پوء ڏيندا ڪهڙو فائدو. مزور ماڻهو لوڙي لوڙي مري ويا ڀيڻا. چين ڪجهه ڏينهن ٿا با راشن به ڏيون ٿا 12,000 به ڏيون ٿا ته اڃا ڇا کپي مهيني تي. هاڻي هي جو ڏيندا لاڪ ڊائون کان پوء ته ڪمائيندا هئين مزور. هينئر ڏين ته ڪو فائدو وٺن نه. اڙي پئسا پاڻهي ڏئي ويندا، فوجي پاڻهي ڏئي ويندا چريا. اي ملڻا هوندا پاڻهي ڏئي ويندا. آئون ٺهه مهارو ملندا پئسا نڀاڳا ڪون ملندا ڪجهه به ڪون ملندو پاڪستاني حڪومت سدائين ابتي. ها يار ڪو انصاف نه آهي ڪو. سڀ ڊرامو اٿئي سڀ ڊرامو اٿئي اهو سڀ ڪوڙ اٿئي يار. اچي چانهه پيس وٺ.